بلوچستان ءِ شہر تربت ءَ بلوچ یکجہتی کمیٹی کیچ ءِ چیردستی ءَ آپسر آسکانی بازار ءَ سیکورٹی فورس ءِ دست ءَ تاج بی بی بلوچ ءِ ناحقیں کوش ءُ ردیں ایف I R نبشتہ کنگ ءِ ہلاپ ءَ تربت ءَ زہرشانی روانکے کشگ بوت۔ اے روانک تربت بازار ءِ مزن دگ ءَ گشت کنان ءَ شہید پدا چاراہ ءَ سر بوت ءُ مچی برجم دارگ بوت۔ اے مچی ءَ زالبولاں ہوار ایچ آر سی پی، تربت سول سوسائٹی ءُ آئی ءِ کہول ءِ مردم ساڑی اتنت ءُ زہرشانی درشان کت ءُ گوشت۔ مرچی ما ہمیشی خلاف ءَ درتکگیں ءُ ڈی سی صاحب انگت تک ہچ وڑیں ایکشن نہ زرتا ءُ آئی ایکشن ہمیش کہ آ ہما قاتلاں ساتھ دیگ ءَ انت، ہمایانی ہمراہداری ءَ کنگ ءَ انت۔ اے ڈی سی ہستے ادا مئے عوام ءِ واسطہ انچو سمجھے کہ نہ انت۔ ادا تہ انتظامیہ تب ءَ جاگہ چاری، بس ہمے گپ ءَ کن کہ جاگہ اے وڑ نہ، اے وڑ انت۔ جاگہ 900 میٹر نہ، 3.5 کلومیٹر انت۔ مرچی 13 روچ گوستہ ڈی سی تنیگہ نہ گوشی کہ قاتلے بوتا یا کہ ادا مردمے جنگ بوتا۔ مرچی آئی ءِ گوش انگت تک مورے ہم نہ وا۔ مگائیں تو کسے را سدے بننے۔ مئے بلوچستان ءِ مردماں سجا براس گہار ہمشور ءُ ہم تپاک ببے۔ ہر کسے وترا دورا کنزینی آ شتا گوں۔ مروچی ما شما تاج بی بی ملنگ ناز شہید کنگ بو، تاج بی بی شہید کنگ بو، اے درائیں جنیں آدم شہید کنگ بو کایاں۔ کولوا کولکورا چکا مردم شہید کنگ بوتا، جہاز سرا جنگ بوتا۔ کسا چرکا نہ کتا، اے فوج آنکا وتی چوکی والا یلہ دیگا، انچو پہ دیم جنگا ہاں مردم۔ چو مرگے ہیکے وڑا کوشگا انت، پورے تو نوشہ مردم جنگا انت۔ مروچی روچا منی دزبندی ہمیشے کہ تاج بی بی دشمن درکیجگ بیتے۔ او تاج بی بی دشمن بزاں پیش بدارنت کہ ما ایش تاج بی بی دشمن گپتا۔ انصاف ءِ دروازہ بند اے، پرچا انصاف ءِ دروازہ بند اے؟ مرچی یکے نئیں، بلکہ کہیں بلوچ جنگ بوتا، آئی آواز ہچ برزا نہ شتا، پرچا نہ رو؟ اگر آ یک مردمے آرا بوتا، آرا تپنگے گون بوتا، آرا کارے گون بوتا، جنگ ببیت، آرا یک زمبادے گون بوتا، آ تاکہ وتی دارا شتا، آئی چورا بچلی، اے کجا ملکا توکا گیس پر ہمیں، مرچی ما کہ گیس استعمال کنا، کجا نوکری مارا ہستا کہ ما کہ نوکریانی سرا کہ پیسہ زورا کتا دار گرا، ایدا کجا چیز مارا ہستا یا داتگا؟ یکے ما چاودا اتکا مرچی وتی چورا واسطہ، ما داری واسطہ رہا، آ مارا نشانگ کا، پرچا مارا نشانگ کا؟ آ نشانگ کا زمبادی پیدا کے، آئی کرا کے آ چہ دوریا جنت، پرچا جنتی؟ پرچا کہ اے ملک ءِ توکا انصاف نی، ہچ جست پرس نی۔ لوگ ءِ سرا ہم دوشی یا زی بریدہ حملہ کنگ بوتا و آئی ءِ برات جنگ و کشگ بوتا کہ آئی ءِ لاش پیداک انت۔ اے ہم دلپدردیں واقعہ بوتا۔ ما ایشی ءَ گوں ترندی ءَ ایر جنیں۔ چہ وتی تنظیم ایچ آر سی پی ءِ نیمگا ہم اے درائیں عمل ءَ ما ایر جنیں و چہ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگا ہم ترندی ءَ گوں ایر جنیں۔ و ما مطالبہ کنیں گوں درائیں بلوچاں کہ یک اتفاق بہ بنت۔ او مئے بلوچ قوم ہر وہد ءَ مئے گومائی او چاکہ آ شاہینہ بہ بی، تاج بی بی بہ بی، یا حیات بہ بی، یا دیما آؤکیں ہرچ فردے بہ بی۔ مئے بلوچ سوسائٹی آئی گومائی، آئی ہمراہداری ءَ کنتی بس۔ آئی ءِ کہ فیملی ممبر ہستاں و آ وکٹم ہستاں، آ ہمت بکناں و دیما در بیایاں۔ وہدے آ دیما در کایاں، اگاں آیاں انصاف نہ رسیت، بلے آ یک کوششے کنگایاں کہ وا انصاف لوٹگ ءِ واسطہ۔ کہ محکومیں قوم ءِ واسطہ، محکومیں قومانی سرا ہرچی بس ظالمیں طبقہ مظلوم تر کنت و کشی، آئی ءِ دست ریاستی مسلح جہتاں نہ رسی، سیاہ کانچ والا گاڑیاں کلی چھوٹ دیگ بیت، چیک پوسٹ والا نہ گوشے بلوچ تذلیلہ بکن و ذلیل بکن، بلے بلوچ زالبول، بلوچ مظلوم، بلوچ اسٹوڈنٹ، بلوچ مزدور، پوریاگر، بزگار، تئی ظلم ءِ آماچ انت۔ آئی ءِ وجہ تئی مائنڈ سیٹ انت۔ آئی ءِ وجہ بلوچ ءَ را غلام کنگ ءِ مزید تئی ٹیکٹس انت۔ ہمیشاں پدا فٹ پاتھ ءَ کارنت، مئے سرا مسلط کننت۔ لاج نہ کناں اے مردم کہ ہمیشاں فٹ پاتھ ءَ سلاہ دست ءَ پدا کائنت ہمے زالبول ءَ بجننت۔ اے دگہ زمین نی، نامے، بلوچ غیرت ءِ نامے، بلوچ زمین و غیرت ءِ نامے۔ ادا اگاں بانک کریمہ شہید کنگ بیت درانڈیہ ءَ، گڑا آئی ءِ واسطہ 4000 چہ بگر تک 40,000 مردم کیت آئی ءِ میت ءِ گوما۔ بلے تو دارے، ایشی ءَ را گوشاں غیرت کہ وتی ہون ءِ رکینگ ءِ واسطہ وتی گوارانی ہمراہ بنت۔ مرچی بلوچ زالبول یکے کشگ نہ بوتگ، ہزاراں کشگ بوتگاں۔ ما شما درست کہ ادا نندوک انے، ما شما درست ادا مرچی عدم تحفظ ءِ شکار انے۔ ما نزانیں کہ مئے گما کدی و چہ ٹیما واقعہ بہ بی، چیزے بہ بی، ما کدی گار بی، ما کدی بیگواہ بی، ما کدی کشگ بی، ما کدی چگل دیگ بی۔ گوشگ بوت، ما اے ایف I R ءَ رد کنیں، نوک ایف I R king بہ بیت، مئے قاتل دزگیر کنگ ءُ سخت سزا دیگ بہ بنت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، سرفراز شاہ، تربت۔